السلام علیکم مارکا، اڄ ساݙے وسیب تشریف گھن آئے جناب لالا عارف ملغاݨی۔ میں تہاکوں حقیقت ݙساں، تھریشل تے کھڑا ہامی، مولوی بھرا ہے، میکوں جوں ہی ݙسیا سی، میں ݙاتری کوں ونڄݨ ݙتے۔ ایویں پاݨی دے بہانے تے نکل پیاں۔ کیا حال ہے مارکا، ٹھیک ہو، خیریت ہے؟ لالا سئیں خیریت ہے، خوش ہو، فٹ ہو؟ لالا جی، بڑی خوشی تھئی ہے۔ اڳے تہاکوں یوٹیوب دے اتے، فیس بک دے اتے تہاݙا ویڈیوز ݙیہدے ہاسے۔ اور میݙی دلی خواہش ہئی کہ لالے غفار دے نال ملاقات تھیوے۔ اور اڄ وݙی ڳالھ ہے کہ اڄ تفضیل بھائی دی شادی دے اتے تہاݙے شہر وچ آ ڳئے ہیں، چوٹی بالا آ ڳئے ہیں، سڄݨیں دے نال ملاقاتاں تھین۔ ول جیں ویلے تہاݙا ݙسے نے کہ لالا تھریشر تے کھڑے، اوکوں کال کیتی سے، او آندا پئے۔ میں کہیا اساں لالے دا بھالا کرے۔ مہربانی، ایہ تے محبتاں ہن۔ یکا تساں ساکوں آہدو واہ واہ، اڄ تساں آکھ ݙیو واہ۔ چلو، میݙے نال سارے رل کے آکھو چا واہ واہ۔ واہ واہ تے واہ واہ۔ تے واہ واہ۔ چس آ ڳئی سئیں، یقین۔ خدا اچھا، سفر کیویں لڳے چوٹی؟ ٻہوں چنڳا لڳے سئیں۔ ماشاءاللہ۔ اور میں کݙاہیں انشاءاللہ، میں دوستیں کوں آکھے کہ چاندݨی رات، چاندݨی رات جݙاں ہوسی نا سئیں، چوݙی۔ پچھے آسوں، اے جیڑھے اے رستے ٹٻے ہن نا سئیں، بڑے زبردست نظارے ہن سئیں، کمال ہے۔ اچھا، تساں اے چیز ساکوں ݙسیسو کہ اتھوں دیاں محرومیاں، سہولت، تساں سفر کریندے آئے ہو، ݙیہدے آئے ہو، ساݙے علاقے کوں کتنا پسماندہ رکھا ڳئے یا کتنا چیزاں دی ساکوں ضرورت ہے؟ پاݨی دی کمی اتھاں میں بڑی شدید محسوس کیتی ہے سئیں، پاݨی دی۔ اتھاں سݨدے پئے کوئی ڈیم شیم کوئی بݨدے ودے؟ نہ سر، کوئی ڈیم کوئی نہیں بݨیا۔ بہرحال اتھاں جیویں اے وݙا نائیں تہاݙے نال گزردی پئی ہے، تہاݙے علاقے اگر چھوٹا جیہاں کوئی ڈیم بݨ ونڄے ہا تے تہاݙا اے پورا علاقہ سیراب وی تھی سڳدے اور ساوا کچوچ ہی تھی سڳدے، جیکوں انگریزی چ آہدن گرین۔ گرین، بالکل۔ ہے نا سئیں؟ اچھا سر، اتھوں دا ہک جیڑھا 50,000 دی آبادی ہے تقریباً لگ بھگ چوٹی بالا، اتھاں چھوہریں دا کوئی ہائی سکول کائنی۔ اور میں آہداں، نہیں، میں بلکہ مطالبہ کریساں حکام بالا کنوں، تساں ہائی سکول دی ڳالھ کھڑے کریندے ہو، میں آہداں کہ ایں جاہ دے اتے پوسٹ گریجویٹ کالج ہووݨا چاہیدا ہے زنانہ۔ انشاءاللہ۔ جتھاں ساݙیاں اتھوں جا بیبیاں، بیٹیاں ساݙیاں، مطلب یونیورسٹی لیول تک انہاں دیاں ایم اے دیاں کلاساں وی او اتھائیں اٹینڈ کر سڳن، ایم اے تک انہاں کوں تعلیم اتھاں ملݨی چاہیدی ہے۔ اے میں بلکہ ایویں سمجھو کہ میں اپݨے بیٹیں دا، اپݨے بھیݨیں دا ہک ترجمانی کھڑا کرینداں۔ بالکل، اے چیز ضرورت ہے۔ اگر گھر دے وچ ماں پڑھی لکھی کائنی، پیو جتنا ڈگریاں کرے، اولاد۔ سئیں، پڑھی لکھی ماں ہی پڑھے لکھے معاشرے کوں جنم ݙیندی ہے۔ بالکل، بالکل، ایویں ہے۔ اور اتھاں 80% جیڑھیاں ساݙیاں مقصد ہے فیمیل تعلیم کنے دور ہن، کیونکہ ہک مڈل سکول ہے، یا سخی سرور ہائی سکول ہے یا چوٹی زرین، چوٹی زرین۔ انشاءاللہ میں ہر فورم دے اتے، اے تہاݙا احسان علاقہ میں ݙٹھی وینداں۔ جیڑھیاں محرومیاں انہیں کوں اجاگر وی کرݨا۔ مین محرومی اتھوں the education ہے، اور خاص طور دے اتے جیڑھی تساں ڳالھ کیتی ہے کہ اتھوں دے لوگ چاہندن کہ اتھاں زنانہ سکول ہووے، گرلز ہائی سکول ہووے، گرلز کالج ہووے۔ اور میں چاہساں کہ لوگاں دی جیڑھی اتھوں دی چاہت ہے، اوندا احترام کیتا ونڄے۔ اور اتھوں دے جیڑھے پالیٹیشن ہن، جیڑھے سیاستدان ہن اتھوں دے، انہاں کوں چاہیدے کہ پرائرٹی دے اتے، مطلب ترجیح بنیادیں دے اتے ایں مسئلے دے اتے توجہ ݙیون، توجہ ݙے کے اتھاں باقاعدہ اعلان کروایا ونڄے، اتھاں کالج دا اعلان کرایا ونڄے، ہووݨا چاہیدے، گرلز کالج ہووݨا چاہیدے۔ کیونکہ اے دور افتادہ علاقہ ہے، دور دراز دا علاقہ ہے۔ اتھاں اگر ٻچی میٹرک وی کر گھنسی تاں اوندے واسطے چوٹی ونڄݨ واسطے بڑے مسائل ہن۔ اتھاں رود کوہی دا علاقہ ہے، رستے دے وچ گیپ ہن، بلکہ اتھاں گیپیں دی جاہ تے پلاں ہووݨا چاہیدا ایں روڈ دے اتے۔ کیونکہ میں وی ہک دفعہ اپݨی ٹیم نال آیا تے نائیں واندھی پئی ہئی، گیپیں چ نائیں ہئی، میں وی پچھوں تے ول ڳیا۔ ایں واسطے اگر کہیں ٻچی اتھوں کولوں پیپر ݙیوݨ واسطے چوٹی زیرین یا ڈی جی خان ونڄݨا ہوسی، خدا نخواستہ نائیں دا پاݨی آیا کھڑا ہوسی تاں اوندا پیپر مس تھی سڳدے، او پیپر نہیں ݙے سڳدی۔ ایں واسطے ضروری ہے کہ اتھاں گرلز کالج ضروری ہے۔ اچھا لالا، ساکوں اتھوں دے لوگاں کوں کوئی میسج پیغام ݙے چھوڑو۔ بس توں آپ وی پڑھ تے ٻال پڑھا، بس ٻال پڑھا، ہر حال پڑھا، توں وݙے چھوٹے نینگر سارے نال پڑھا، بس ٻال پڑھا۔ تعلیم ضروری ہے، تعلیم ترقی ہے، ایجوکیشن ترقی ہے۔ ایجوکیشن جیڑھی ہے نا سئیں، او ہک شعور ہے۔ اور تعلیم دے اتے واقعی اتھوں دی سوچ اچھی ہے۔ تساں پہلا سوال وی تعلیمی سوال کیتے میکوں، تے ول میݙے کولوں جیڑھا تساں اے سوال کریندے پئے ہو، میݙا ایہو ہی پیغام ہے، ایہو میسج ہے کہ اپݨے ٻالیں کوں پڑھاؤ۔ جو وس لڳے ٻالیں کوں پڑھیسو تے اے علاقہ ترقی کر ویسی انشاءاللہ۔ ٻیا کوئی؟ لالا، اللہ پاک تہاکوں سلامت رکھے، لیکن ہک وزٹ تساں ساݙے علاقے دا سپیشلی کرݨے۔ ہاسے کار۔ ہاسے کار، اساں تہاکوں آپ کرویسوں، علاقے ݙکھیسوں تاکہ مزید تساں ݙیکھو۔ میں انشاءاللہ زندگی وفا کیتی تے میں ضرور، بالضرور آساں سئیں۔ تے جمل جہان دا خیراں منگو، واہ واہ۔ ہر انسان دا خیراں منگو، کمتر آہدے سارے مارکا، پاکستان دا خیراں منگو۔ ایویں رل کے نعرے دا جواب، پاکستان زندہ باد۔ واہ واہ۔ تے واہ واہ۔ تے واہ واہ۔